من، مہری و سپر۔ نبشتہ کار مہرین مہر۔ کسہ رنگ۔ زندگی مدان مدان ءَ دیم پہ منزل ءِ پاند ءَ جنزان ات و من آئی پدرنداں رھادگ۔ ہمے پند ءَ کمے دیر ءَ پد سما کپت کہ تہنائی ءِ بیمناکیں جنگل ءَ من، مہری، بے وانکیں سپر و مہلب چکاریں شپ۔ ما چہ وتی میتگ ءَ دور دیم پہ منزلے ءِ پاند ءَ گام جنان اتیں کہ مہری ءِ کندگ و مزاکاں شپ دگہ رنگے ءَ سینگارتگ ات۔ بلے چہ سپر و پند ءَ گیش مہری ءَ شپ ءَ چہ سک بیم اتک۔ من ءَ مدام گونجت و گوشتے کہ مہر، مہر، من و نزاناں کہ اے چونیں ترسے منی جان ءَ کپتہ و چہ شپ ءِ تہاری ءَ پرچہ بیم کئے؟ گڑا من مہری ءَ پسو نہ دات و دیم پہ منزل ءِ پاند ءَ رھادگ اتیں کہ مہری ءَ پدا الہان کت و گوشت، مہر، ما انگت سر نہ ایں وتی منزل ءَ۔ من ءَ سک ترسگ ءَ ایں۔ پہ ستک و دلجمی بگوش، ما چچو ساہت ءَ پد وتی منزل ءَ سر بئیں؟ چہ مہری ءِ اے رد پہ ردیں جستاں پد من وتی بے تواری پروشت و گوشت، مہری، ادا ہچ نیست۔ ما زوت وتی منزل ءَ سر بئیں۔ بلکیں پہ دلوارگی ما ہچ رنگ ءَ منزل ءَ آسر نہ کنیں۔ وت ءَ مہکم کن و اے ترس ءَ چہ دل و دیدگ ءَ ولگوج کن۔ اگاں ناں اے ترس ءَ کہ وہدے مئے مجگ ءَ جاہ کت، گڑا ما ہچگی نہ بئیں۔ ساہتے ءِ بے تواری ءَ پد مہری ءَ گوں نرمیں گالوارے ءَ منی جستانی پسو ترینت و گوشت، مہر، من نزاناں اے چونیں ترسے منی باتن ءَ ایر کپتگ۔ چوناہا منی گاماں من ءَ چد و ساری دروہتگ، بلے تئی سکین و دلبڈیاں من ءَ اے کچ ءَ کتگ۔ اگاں ناں من گوں اولی گام ءَ واتر بوتگ اتاں۔ چیا کہ منی چم کہ کجام دیما کپاں، شپ ءِ بیمناکی من ءَ امبازیت و تہاری ءِ ترس باتن ءَ چونڈان کن۔ پمیشکا من حیران آں کہ چونیں ترسے منی باتن ءَ ایر کپتہ و من ءَ وتی چنگلاں داشتگی۔ من تسلا دات و گاماں دیما شہار دیان اتیں، داں کنڈگے ءَ بالا بوتیں۔ من کہ وتا گوں ہیسک و ہمپانی ءَ دیست، تہ مہری ءِ ہیال گیش ات کہ آئی ءَ سک دم برتگ۔ من گوں مہری ءَ ہلوت کت و گوشت، کمے دم کنیں و نوں دیما جنزیں۔ تو چے گوش ئے؟ چاراں مہری ءَ سر چنڈینت و ہئو کت۔ گڑا ما کنڈگ ءِ بالائی ءَ نشتیں، داں سارتیں کوش ءِ چڑکہ پرشتگ ءَ و یاتانی درے بتکگ ات۔ کسانی، میتگ ءِ دمک و زہگانی لیب و گوازی، کاڑانی چاپ و نازینک، کماشانی دیوان و کسہانی درشان، پیرزالانی شکرگالیں لیلو، ماہکانیں شپ۔ دمانے ءَ پد سما کپت کہ تہنائی ءِ ابیتکیں جنگل ءَ من و مہری سارتیں کوش و مہلب چکاریں شپیں کہ یاتانی گرنچ ءَ بوجگا ایں۔ من کہ وتی چم پہ مہری ءِ اناریں دروشم و برپیں بالاد ءَ شانک داتاں، چاراں مہری ءَ سک دم برتگ و گوں سارتیں کوش ءِ لہمیں شکگاں ملما ایں۔ انچو سما بیت کہ واب کپگا ایں۔ پمیشکا من شاکارت و گوشت، مہری، ہو مہر جان، پند ءَ ترا ژند و پند کتہ و کوش ترا واب گیجگا ایں۔ تب و میل چون آں؟ مہری ءَ سر سرینت و گوشت، ہئو مہر، کوش من ءَ واب گیجگا ایں، چیا کہ سک دم برتگ۔ مئے منزل انگت نزیک نہ ایں؟ اے تہاریں شپ ءِ ترس کد چہ باتن ءَ ولگوج بی؟ من لوٹت کہ مہری ءِ جستانی پسواں پہ دلبڈی و تسلا بدیاں، بلے منا مہری ءَ موہ ندات و چڑکہ ئے کت، مہر، او مہر، تو منی پسہاں بدئے۔ مہر، تو زنا واب شتئے؟ مہر، نوں منا سک ترسگا ایں۔ لہتیں دریں زبانیں مردماں کہ گپ جنگا آں۔ ہو مہر، بس کن و ہچ مگوش کہ رستراں مارا سرا زرتا۔ مہر، منا سک ترسگا ایں۔ مہر، من چماں پچ نہ کناں کہ رستراں منا گپتگ و داشتگ۔ مہر، منی چماں سیاہیں پٹی بندگا آں۔ مہر، ہو مہر، من ء برگ ء آں۔ مہر، تو ہمدا ئے؟ مہر، من ء برتش۔ مہر، من ء پسہ بدے۔ مہر، من ء پسہ بدے۔ گوں مہری ء اے ارس چکاریں توار ء من چہ وتا ہلاس بوتاں و اے ساعت ء من سک بے وس اتاں کہ چے بکناں، چیا کہ منی چمانی دیما منی نازاکیں دزگوار مہری رسترانی داما کپت۔ پمشکا من نزانت کہ من چے بکناں۔ من پہ ہلاہوشی ایشانی رندا کپتاں و گوشگا لگتاں کہ شما کئے ات؟ شما پرچا منی دزگوار برگا ات؟ شما پرچا مئے گوما رستری کنگا ات؟ ما بزگ ایں۔ مارا پرچا گار و بیگواہ کنگا ئے؟ زاناں مئے گناہ ہمیش انت کہ ما بلوچ ایں؟ ایشانی پدا چہ گیشیں تچگا منی پادانی سواس سستاں، بلے ایشاں منی پسہ نہ دات و دیم پہ وتا دات و مہری ء چو نپت و گمبوکیں توار ہم گار بوت۔ بلے من گوشاں، انگت سک سکا ات۔ پمیشکا من سربتگ بوتاں کہ نوں کجا برواں، چیا کہ اے تہاریں شپا مرگانی ہم توار نیست ات، نہ کہ مردمے۔ پرے ہاترا من ہمدا نشتاں و دست سرا کتاں، گوں وتا گپ بندات کت و جیڑگا لگتاں کہ مئے گوما چیا چو بوہگا انت۔ ما پرچا چو بے وس و نادزرس ایں؟ ما داں کد انچو بے توار بیں و نندیں؟ مئے زند ء مکسد چی ایں؟ نندگ و چارگ؟ گوں وتا باز گلہ کو۔ چہ گلہانی ریچگا پد من پاد اتکاں و دیم پہ دیمی نیمگا رادگ بوتاں، بلے مہری ء ہیالاں چہ ساعتے ہم در نیاتکاں۔ گوں مہری ء آوار جنگ ء گرانیں گماں من کوکار کت و دیم پہ دیمی نیمگا دات۔ چاراں، چہ منی گیشیں جاک و کوکار ء نزیک و گورے بازار ء سجہیں مردم جاہ سرتگ اتاں و منی رندا کپتگ و پیداک اتاں۔ وہدے من اے میتگ کہ دیست، منی رندا کپتگ و پیداکیں، گڑا دلا ہمے ہیال ات کہ من الم منزل ء سر باں۔ بل کہ مہری ء زپتیں گم منا پہ آرام و قرار ء نیلاں، بلے چہ اے کلیں گماں شپ تہار ء گم مارا سرجم ء پلکی۔ تہ سما کت، چاراں منی دیستگیں واب ء کش ء راستی میلانکیں۔